Allahu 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 Allah Allahu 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 Allah Allah Taala ki hamd o sana aur uske pyare nabeen janab e ahmed e mustafa imam al-anbiya shafae ode jaza shab e sharab ke dula malik e hamd o sana tajdar e madina ahmed e mustafa muhammad e mustafa sallallahu alaihi wa alihi wasallam di bargah e aliya de andar aqeedatan muhabbatan durood o salam arz karne to baad nihayat e mere wajib ul ehtiram buzurgo dosto azizo us wahda wala sharif da karoda hamd wa shukr جس پروردگار عالم نے اپنے محبوب کی امت چ پیدا فرمایا اور خاص کرم فرمایا اپنے پیاریاں دا اور اپنا ذکر کرن دی سنن دی توفیق عطا فرمائی یہ تسی سن دے ہو نا یہ یاد رکھو سنن دا ایک ایک کرتے بدلے اللہ دس نیکیاں بھی عطا فرماندا ہے دس درجے بھی دے گا دس گنا معاف بھی کرے گا یہ تفسیر ہے خدا دی قسم ہے اج تے اسی سننے ہیں جدو اگا مسٹر کھلن گے پھر پتہ چلے گا جدو بھی بخشش ہوے گی اداراں دا صدقہ ہی پچھلے جمعے جتھے بات چھوڑی اتنی شروع کرنے والا غالباً پچھلے جمعے حضرت یوسف تے بنیامین دی ملاقات ہوئی فرمایا اے نبی سر تو تاج لا دے شاہی لباس اتار دے تخت تو اٹھو پرانا لباس پاؤ غریبانہ لباس پاؤ جلدی کرو مصر دے باہر دروازے تے بنیامین رو رہا ہے صدقے جاواں مصر دا بادشاہ ہو کے بھی پیغام نہیں کریا کہ ابا جی پریشان نہ ہونا تہاڈا پتر یوسف تے مصر دا بادشاہ ہے کل دن دے دکھ مٹ جاندا یوسف یوسف جو کردے سن روندے سن 14 سال 7 سال دے گلا اکٹھا کیتا 7 سال لوکاں نوں کھوایا کنے ہو گئے 14 سال بادشاہی دے اوپر گزر گئے تے اودے پیغام گھر دے جے تو بادشاہ بنے سن اینے سال تے نبی نہ ہوندا لیکن پیغام نہیں کلیا اس واسطے اے دے وچ میرے تے میرے ابا یعقوب دا امتحان ہے آپ نے نقاب چہرے تے نقاب کیتا غریبانہ لباس پایا ملاقات ہوئی تو سب پچھلے جمعے سنیا آپ نے عبرانی زبان دے اندر جدو گل کیتی آپ نے فرمایا تسی کتھوں دے رہن والے ہو فرمایا میں مصر دا رہن والا ہوں انہاں نے کہا زبان تہانوں تے انج ہوندی ہے جویں تہاڈی مادری زبان ہے آپ نے فرمایا میں چند دن یعقوب دے ڈیرے تے لنگر کھا گیا بس
چند دن دی صحبت دا اثر ہے کہ مینوں عبرانی زبان ہوئی آئے تے آپ نے فرمایا تو کیوں رو رہے ہیں میری امین اور کیا اندر ہے میرے ہاتھوں کی میرا بڑا ڈر دکھ ہے انہاں کا پھر نہیں کوئی سنا انہاں کا تینوں کی سناواں بڑی لمبی داستان ہے انہیں کہ پھر بھی آپ نے فرمایا پھر بھی کوئی گل سنا آپ نے جب فرمایا کہ میری امین آدھا 40 سال ہو گئے اپنے پتر اپنے ویر یوسف تو جدا ہوا 11 مرحلہ مصر داخل ہوا تو باپ نے آخیا سی جوڑا جوڑا ہو کے گزریا جی مصر کے بند کروا دے سن 10 گزر گئے نے میں کلا رہ گیا اتنے رونا کاش کدی میرا ویر یوسف تے میں بھی وہ دن آر لگ کے گزرتا تے 40 سال ہو گئے تے میں یعقوب دا پتر آپ نے فرمایا پریشان نہ ہو جڑا دکھ تیرا ہے وہی دکھ میرا ہے نہ کہ کی مطلب آپ نے فرمایا 40 سال ہو گئے تو بھی اپنے پڑا تو بچھڑے ہیں 40 سال میں نے بھی ہو گئے میں بھی اپنے پڑا تو بچھڑے ہوں آجا میرے نال سوال ہو جا ہم زبان بھی ہاں تے عقیدت مند بھی ہاں تے ہم دکھ بھی ہاں تے آپ میری ڈانچی پہ سوار ہو جا دونوں رل کے مصر دا دروازہ پار کر جا تے میں بادشاہ دا دربار بھی جاننا تے میں تینوں تیرے بھراواں تک پہنچا دے والا میری امین نال بیٹھ بادشاہ کے دربار پہ جا کے اپنی سواری میں کھڑیاں کر دیتا دنیا میں اترے جب اترے آ رہا تھے اللہ کا نبی جب واپس مڑا لگا تو دنیا میں پیچھے آواز نہیں تھی پر میں جان والے ٹھہر جا تیرے نال کوئی میرے فطری محبت پیدا ہو گئی چند گھڑیاں تیرے نال میں صبر کیتا ہے تیرے نال بیٹھا گفتگو کیتی ہے پر تیرے نال عجیب جہا پیار ہو گیا تے تیرے نال جدا ہوں نو دل نہیں کرتا آپ نے آتا اشارہ کیتا فرمایا رب نے چاہیا تے پھر ملا دی لیکن نبی دسیا کہ بھراواں نوں بادشاہ بن کے نہیں ملنا چاہیے بلکہ بھرا بن کے ملنا چاہیے عزت جلت وہ دے ہاتھ وچ ہے نا جنوں چاہے عزت عطا فرما دے جنوں چاہے زلت ادھر بھرا بادشاہ دے دربار چ حاضر ہو گئے ادھروں دوسرے دروازے ہو گئے اللہ کا نبی داخل ہوا شاہی لباس پایا سر سے تاج سجایا چہرے پہ نقاب کیتا آ کے آپ تخت پہ بیٹھ گئے فرمایا لے آؤ انہاں کنانی مسافراں دربار چ حاضر انہاں کہا بادشاہ اے بادشاہ سلامت دیکھو اسی تو آج میں وعدہ کیتا سی تے پورا کر دیتا دیکھو اسی یار وہاں پر آر نال لے کے آ گیا آپ نے فرمایا اے بے یار وہاں آئے اے بے یار وہاں ایدہ نام بنی امین ہے جی حضور ایدہ نام بنی امین ہے تے جڑا اے دے نال رل جمیا سی یوسف اونوں بغیال چا گیا سی آپ نے اپنے نقاب تے برکے دے اندر تبسم کروایا امام غزالی فرماتے نے فرمایا اے میری امین اینا بھی مینوں اپنے حالات دسے اپنے باپ دا حالات بیان کیتا تو تو بھی بیان کر میں تیری زبانی سننا چاہتا بنیامین نے سارا حال بیان کیتا باپ دا دکھ بیان کیتا گھر دے سارے معاملات اللہ دا نبی سنتا پیا تے بٹکے دے اندر
ہاں اللہ کا نبی چھم چھم آنسو رو رہا ہے. آپ نے اپنے آنسو کے ضبط کر کے فرمایا یار تھی سچے ہو کہ حکم دیتا اپنے درباری خاص کو حکم دیتا فرمایا انہوں نے میرے خصوصی مہمان خانے میں چلے جاؤ. امام غزالی فرماتے ہیں انہوں نے آن تو پہلا حضرت یوسف علیہ السلام نے مصور مدا کے جتھے دستر خان لگایا سی اتنے تصویر بنا دیتی. کہ تصویر آؤ اگے چلتے دستر خان چ آ کے جدو بیٹھے یار یار پر آ کے بیٹھے انہاں ویکھیا کتے دیوار تے تصویر بنی ہے کہ یوسف علیہ السلام نو اسی مار دے پیا کتے تصویر بنی ہے
دسترخوان لگا بنیامین سامنے بیٹھا ہے توجہ کر اللہ ਨਾ ਤੈਨੂੰ ਰੱਖ ਸਕਣਾ ਬਿਨਿਆਮੀਨ ਬੋਲਿਆ
میں تیرے تو جدا نہیں ہونا ہوئے بچہ نے سات تو بعد پر ہم ملیا ہو گیا کی پیتی ہو اس یعقوب نے وہ جڑا دے بھی نہ چلے اے مصروں بار نکلے
کنانی جڑے شامی مسافر اگے ہی پھر دے سن چلو کھڑو ہی نا اے دوڑے تے قرآن نے اینو بھی بیان کروا کہہ بھی سبحان اللہ قرآن Ah, boy!
ਚਾਹੇ ਹੱਥ ਮਾਰੇ। ਜੇ ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਕਿ ਇਹਦੀ ਬੋਲੀ ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੀ ਨਾ ਖੋ, ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਹੁਣ ਮੇਰਾ ਗੁਲਾਮ ਏ, ਤੁਸੀਂ ਜਾ ਸਕਦੇ
ਤੇ ਰੱਬ ਕਸਮ ਖਾਧੀ ਰੱਬ ਦੀ ਤੇ ਅਸੀਂ ਇਹਨੂੰ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਹੈ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਸਾਡੇ ਦਸਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਨੂੰ ਰੱਖ ਲੈ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੀ ਤਾਰੀਫ ਬਿਆਨ ਕੀਤੀ ਜੇ ਮੇਰੀ ਕਿਵੇਂ ਗੱਲ ਕੀਤੀ ਜੇ ਅਸਾਂ ਤੇ ਆਖਿਆ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਕਿ ਮਿਸਰ ਦਾ ਜਿਹੜਾ ਬਾਦਸ਼ਾਹ ਬੜਾ ਕਰੀਮ ਹੈ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਕਰੀਮ ਆਂਦੇ ਹੋ ਚੋਰੀ ਕੋਈ ਕਰਦਾ ਸਜ਼ਾ ਕੋਈ ਭੁਗਤਦਾ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਜਾਓ ਉਹਨਾਂ ਆਪੇ ਸਮਝਿਆ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਬਾਦਸ਼ਾਹ ਕਰਦਾ ਨਹੀਂ ਬਾਦਸ਼ਾਹ ਇੱਥੇ ਵੇਖ ਇਹਨਾਂ ਇਹਨਾਂ ਬਾਰਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਕੀ ਯੂਸਫ ਤੇ ਬਰਾਉਲ ਬਰਾਏ ਨਾ ਨਬੀ ਜੋ ਹੋਇਆ ਉਹਨਾਂ ਦਸਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਵੇਖ ਯਾਕੂਬ ਨਬੀ ਦੀ ਔਲਾਦ ਵਿੱਚ ਇਹ ਸਿਫਤ ਸੀ ਇਹ ਵਸਰ ਪਾਇਆ ਜਾਂਦਾ ਸੀ ਕਿ ਇਹ ਅਗਰ ਚੀਖ ਮਾਰਨ ਤੇ ਪੂਰਾ ਮਿਸਰ ਹਲਾਕ ਹੋ ਜਾਏ ਪੂਰਾ ਇਲਾਕਾ ਹੀ ਹਲਾਕ ਹੋ ਜਾਏ ਚੀਖ ਮਾਰੇ ਤੇ ਹਲਾਕ ਹੋ ਜਾਏ ਦਸਾਂ ਵਿੱਚ ਇੱਕ ਵੀ ਚੀਖ ਮਾਰ ਜਾਏ ਤੇ ਹਲਾਕ ਹੋ ਜਾਏ ਯਹੂਦਾ ਬੋਲਿਆ ਸਾਡੀ
لیکن یہ ایک صفت پائی جاتی سکی کہ یعقوب یعقوب کی اولاد وچوں کوئی بھی جنوں گسا چڑھے تو وہی اولاد وچوں وہی کن دے ہاتھ رکھ دیا تو موم کی طرح پگھل جاتا تو جب انہوں گسا آتا سا امام بدالی فرما دے انہوں نے جڑے بال سن نا تو لوہے کی سیخا طرح انہوں کے کپڑے چ باہر آ جاتے یہ شام سی فرمایا باپ نے آخنا اے باجی تیرے پتر
ਦੀ ਨੂੰ ਕਹਿ ਦਿਆ ਜੀ ਅਤੇ ਮੈਂ ਇੱਥੇ ਰਹਿੰਦਾ, ਮੈਂ ਬਿਨਿਆਮੀਨ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਾਂਗਾ ਅਤੇ ਤੁਸੀਂ ਜਾਓ। ਨੌ ਭਰਾ ਟੁਰ ਪਏ, ਤੇਰਾਂ ਤਿੰਨ ਮਿਸਰ ਵਿੱਚ, ਇੱਕ ਯੂਸਫ ਮਿਸਰ ਵਿੱਚ ਰਹਿ ਗਿਆ, ਯਹੂਦਾ ਯੂਸਫ ਬਿਨਿਆਮੀਨ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਗਿਆ। ਹਾਂਜੀ ਪਹੁੰਚੇ ਬਾਪ ਦੇ ਕੋਲ, ਬਾਪ ਨੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਗਿਣਤੀ ਕੀਤੀ, ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਬੜਾ ਤਰਨਾ ਮਾਰਿਆ, ਬੜੇ ਹੀਲੇ ਕੀਤੇ, ਬੜੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ, ਬੜੇ ਅਸੀਂ ਮੁਕਾਬਲੇ ਕੀਤੇ, ਪਰ ਉਹਨੇ ਸਾਡੀ ਨਹੀਂ ਚੱਲਣ ਦਿੱਤੀ। ਅੱਬਾ ਜੀ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਯਕੀਨ ਨਹੀਂ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਓ ਬਾਬਾ ਜੀ,
ذرا سانو امام صاحب نال ملاقات کرا دے. میں کس واسطے؟ انہاں کہ جی دریا ساڈے پنڈ نو لگا کھلوتا ہے، قریب ہے کہ ساڈا پنڈ غرق ہو جائے گا، تے مہربانی فرماؤ اسی دعا Allah.